Ben, vous avez pu voir que tout s'est passé avec un bon état d'esprit, une envie de s'entraîner. Ils ont fait pendant 2 heures un travail très sérieux, mais avec l'envie. Donc ça c'était bien. On avait auparavant débriefé notre match contre Biskra, et donc on a donné les axes de travail pour la semaine pour préparer Sétif également. Mais déjà, je ne vais pas tout vous révéler parce qu'il ne faut pas donner trop d'infos à l'adversaire, mais ce que j'ai eu l'occasion de dire, c'est faire un travail de lien et entre les lignes. Hein, ça, c'est important, de qualité de déplacement pour que notre jeu prenne un peu plus de consistance et qu'on puisse peser et faire courir l'adversaire. Mais ça, c'est... Voilà. Et puis à la fin, bien évidemment, être efficace. Oui. C'est le plus important parce que oui, c'est juste. Ouais, ouais. Mais je dirais dans notre jeu offensif, je pense que si on arrive à mettre nos attaquants dans une bonne situation, on deviendra plus efficace. Bah bien sûr, ça on avait préparé notre semaine dès vendredi dernier, et puis j'ai appris ça hier après-midi, donc c'est vrai que ça chamboule, mais on va s'adapter, voilà. Ouais, bah oui, il n'y a pas d'autre choix. Demain matin, on va faire une opposition contre les espoirs, avec certains qui ont besoin de temps de jeu. Et puis on va s'entraîner mercredi matin, jeudi matin. On va laisser vendredi, et puis on fera un microcycle avant Sétif. Déjà, on va travailler là jusqu'à jeudi, et puis on pensera vraiment sérieusement à Sétif à partir de samedi. Écoutez, je ne sais pas ce qu'il en est exactement. Je pense que j'aurai plus d'informations dans la journée ou demain. Bon, alhamdoulilah, la reprise كانت بحضور جميع مارغيتو كان un peu de blessé بصح le groupe il est au complet. Alhamdoulilah, Inch'Allah, on a basé surtout pour faire une bonne reprise, oublier le match qui est fait à Dak ou penser à l'avenir, Inch'Allah. Certes, c'est ça la vie d'un footballeur, de football en général, où il y a des hauts et des bas, où certes on n'a pas fait un bon match ou un grand match contre le Biskra, mais il faut l'oublier ونشوفوا واش كان لي ديفو واش كانوا كاينين لي فوت باش نكوريجيهم ان شاء الله. سينو فا جامي بروغريسي، توجور تشوف لي فوت تاعك واش كاين واش ما كاش، تعاود تصلحهم باش تعاود تنهض بالفريق هذا باش يتقدم للامام ان شاء الله. انا جي بريفير نونكيسي ونربح، طونك تكمل الماتش سوبيريور بان بيت، سي سا ليسونسيال. مي جو بونس كو يا بوكو طرافاي ا فير، وين لو كوتش هذا بدا يعرف لو جروب، يعرف لا مونطاليتي دي جوار، يعرف بو ا بو، وين ما عنده بزاف بالك ما خدمش هنا ما يعرفش لي جوار. مي جو بونس ان شاء الله il va régler les problèmes اللي كاين او سين دو جروب، سيرتو سور بلان دو جو اللي انا ناقصين بزاف، وين اون دوا بوكو ترافاي. هو راهو اعلم بهذا الشيء. بون سي ان ماتش تري ديفيسيل. سطيف une bonne équipe, عندهم un bon effectif, وين جاوب بين فيكتوار à l'extérieur اللي حتكون موتيفونت. حنا après un semi échec ici à Tizi Ouzou, je pense que لازم علينا ان شاء الله de rebondir, و toujours un match contre les grands clubs هذوما يكون موتيفون بلا دعم تاع حتى واحد، تسمى اوتوماتيك تتموتيفا وحدك. Je pense إن شاء الله عندنا دي جور هادوما نخدمو بوكو بليس سو بلان مونتال، سو بلان فيزيك، سو بلان تاكتيك، ونسكمو حوالنا إن شاء الله باش نطاميو الماتش تاع الصيف هذا في أحسن الأحوال إن شاء الله. بون أنا بو موا ليا أنا كنت حابب نلعب وين تونشيني دي ماتش هكذا باش ما تريحش، هاد سيرتو الماتش اللي فات هذاك تنساه باش تكونسونطري ديريكت لو ماتش تاع الصيف. مي واش راح دير، كتبت هكذا اجل المقابله هادية وما عندك ما ديرها. بون جي ان كو عندي يعني اكرازمون
في ليسكيو، مي سي با ميشون. درت مع كيو كدا راني نتبع معاه البروغرام تاعو ونشوفو. وحالتي الصحية كيما على بالهم كاع، جي ريسي ان بتي مالاز في الماتش، فان دو ماتش، وين جي ريسونتي دي دولار او نيفو لا كويس. جي في اون ايكوغرافي، قال لي الحمد لله ما يا با دو غران شوز، يا اون فورت كونتراكتور ميسكولير. الحمد لله مزيان ما كملتش الماتش، سي نوت تكرافا. الحمد لله دوكا قال لي كيوني مع لي سوا مع كيو ديسي بالك 3 جور ولا جوي ريبخوني نورمال. تكون بري ان شاء الله على الماتش. ان شاء الله. دوك لا نوفيل تاع البارح الما سولاجي باسكو فيو ما غرافيتي دو لا بليسير ماشي حاجه بزاف. قال لك ايزون رومبورتي الماتش بور ماردي، ان شاء الله نكونوا داتاك ان شاء الله. بون سي مي شاك اون فاي بيردر الماتش باسكو فيو لو ماتش اللي درناه ما كناش مليح في الماتش هذا، باسكو اون غيان في بور غاني كيما نقولوا. فاهم، اون غيان في بور غاني، ما نكذبوش على الناس، ما درناش حاجه كبيره باش نربحوا هذا الماتش. سيرت هما ايزون فورني بوكو ديفور، ايزون ايتي ريكومبونسي بار ان بوان قريب داونا الماتش. حنا اون فا ترافاي ان شاء الله بور ما ساميليوري sur tout le niveau collectif, tous les compartiments doit ان شاء الله نفطنوا ديالو هاد لا سيمين اللي الحمد لله مزيان ما نلعبوش بالسبت. نخدموا نزيدوا نخدموا ان شاء الله باش اون فا ساميليوري سور تو لي بلون ان شاء الله. بون الماتش تاع ستيف اون كوني ستيف شيزال، ما تحبش تبردي لي بوان. حنا تما نروحو ماشي في توب ضحيه ان شاء الله، اون فيغ تو بور فيغ كيك شوز دو بيان تما ان شاء الله. كيما يقول لك كانت بيان، وين مالغري تو لي شاك اللي كان في ستادنا الماتش اللي فات، وين جازت بيان، جازت خدمنا شويه ان شاء الله باش نوجدوا الماتش تاع ستيف ان شاء الله. بيان سور موتيفانا، ولازم حنا نموتيفيو نفوسنا ان شاء الله باش نكونوا واجدين الماتش الجاي ان شاء الله، وان شاء الله نقدموا الاضافه اللازمه ان شاء الله. انا وصحابي ان شاء الله نحطوا اليد في اليد ان شاء الله باش نعودوا بنتيجه ايجابيه. لا حنا نزيدوا نخدموا ان شاء الله، وين عندنا وقت ان شاء الله باش نزيدوا نخدموا ان شاء الله باش نكونوا بيان ان شاء الله، ما فيزيكمون ان شاء الله نزيدوا نخدموا شويه ان شاء الله نكونوا واجدين الماتش تاع ستيف.